نوکتریں حالاں دلگوش کنے۔ سپریم کورٹ ءَ فوجی آمیدگسانی سویلینز ءِ ٹرائل ءِ ہلاپ درخواستانی سرا کیس گوشدارگ بوتگ۔ شش باسکی بینچ ءَ کیس گوشداشتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ ریمارکس دیان ءَ گوشتگ، اے وڑیں ارش کدی نہ بوتگ ءُ 9 مئی ءَ بوتگیں ارشانی منصفانہ ٹرائل بوگ لوٹیت، جبکہ اٹارنی جنرل منصور عثمان ایوان ءَ دلائل دیان ءَ گوشتگ، 9 مئی ارشاں 2.5 ارب کلدار فوجی مڈیاں نقصان دئیگ بوتگ ءُ 1.5 ارب تاوان فوجی تنصیباتاں دئیگ بوتگ۔ اٹارنی جنرل ءَ کور کمانڈر ہاؤس لاہور ءِ عکس ہم آمیدگس ءَ پیش کتگ انت۔ ارش کنوکاں پٹرول بمب کارمرز کتگ۔ چیف جسٹس ءَ جست کتگ کہ سیکشن 7 ءِ ردا ملٹری کورٹس ءَ سزا چنچو وہد ءَ بیت؟ ایشی سرا اٹارنی جنرل ءَ پسو داتگ کہ فوجی آمیدگس ءِ ردا 2 سال ءِ سزا بیت۔ چیف جسٹس اٹارنی جنرل ءَ گوشتگ، شما آرمی ایکٹ ءِ سرا ہدایت بدوریت، آرمی ایکٹ یک ہاسیں کلاس ءِ سرا جنگ بیت، درستانی سرا نہ لگیت۔ چیف جسٹس ءَ گوشتگ، شما یک دو روچ بدوریت، آمیدگس ءَ کیس جمعہ ءِ سہب ءِ 9 بج ءُ 30 منٹ ءَ داں معطل کتگ۔